Bonjour à tous, bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais partager avec vous la recette de Dom, mousse au chocolat, très facile et super délicieuse. Vous allez trouver les ingrédients dans la barre d'infos. Salam alaikum, مرحبا بكم في قناة اش ام ديليس. نتمنى تكونوا على خير. اليوم ان شاء الله غادي نحضر تحلية موس الشوكولا رائعة في الشكل وبمذاق اروع، نتمنى تعجبكم. بالنسبه للمكونات عندي واحد المزيج ديال الشوكولا بالحليب والشوكولا الاسود. pour les ingrédients j'ai un mélange de chocolat au lait et le chocolat noir, الكريمه السائله، la crème liquide. في واحد الكاسرول فوق النار سخنت الكريمه السائله. dans une casserole sur le feu j'ai chauffé la crème liquide. نصب الكريمه على الشوكولا ونستنى واحد شويه. J'ai versé la crème sur le chocolat, j'attends un petit peu. نحرك مزيان باش يذوب ليا الشوكولات. Je mélange bien pour faire fondre le chocolat. دابا غادي نحضر الحشوه. عندي واحد الكميه ديال الفواكه الحمراء مجمده وضعتها في واحد الكاسرول وضفت ليها معلقه ديال السكر ومعلقه ديال العصير الحامض. dans une casserole j'ai mis une quantité de fruits rouges surgelés. J'ai rajouté une cuillère de sucre, une cuillère de jus de citron et sur un feu doux, j'ai chauffé pour dissoudre le sucre. وضعتهم في نار مهيله حتى يذوب ليا السكر ومن بعد وضعته في واحد السلافه. Je mets mes fruits rouges dans un petit bol. دابا غادي نحضر الكريمه السائله. Je vais fouetter ma crème liquide. وبحال العاده خاصها تكون بارده والاناء يكون في المجمد باش نحصلوا على واحد الكريمه عاقده وناجحه. ولا ما توفرش عندكم الكريمه السائله تقدروا تعوضوها بالبودره الشونتي. ومن بعد نضيفها للشوكولات ونخلط غير بشويه. et avec un fouet je mélange la crème chantilly et le chocolat. خديت واحد المول ديال السيليكون على هذا الشكل هذا. الا ما توفرش عندكم تقدروا تستعملوا المولات ديال السيليكون ديال الكاب كيك. et dans un moule en silicone demi-cercle je vais mettre la mousse au chocolat. غادي نوضع الخليط ديالي في المول. من الاحسن ديروا المول في واحد البلاطو باش يجيكم اسهل. il est préférable de mettre le moule sur un plateau. من بعد نوضع الحشوه. وبالنسبه للحشوه يبقى على حسب الذوق ديالكم. pour la garniture ça reste selon vos goûts. حطيتها من الفوق بشويه ديال لاموس. j'ai comblé le vide. هنا استعملت حشوه واحده اخرى اللي هي الكراميل. j'ai mis le caramel comme deuxième garniture. تقدروا تستعملوا الكرات ديال الشوكولا مثلا الفيرو روشي اولا رافاييلو. خديت دوائر ديال الجينواز اللي كانت بقات ليا من واحد الوصفه حطهم على هذا الشكل هذا. الا ما توفرتش عندكم الجينواز تقدروا تستعملوا البسكوي يعني تخلطوه مع الزبده وتشكلوا دوائر. j'ai fait des rondelles avec la génoise. vous pouvez utiliser le reste du cake mélangé avec un petit peu de lait ou bien les biscuits mélangés avec le beurre et vous formez des rondelles. ضغطت عليهم واحد شويه. j'appuie un petit peu. غطيت المول بالبلاستيك الغذائي وغادي نوضعو في المجمد على الاقل 6 ديال السوايع ومن الاحسن ليله كامله. j'ai mis le plastique alimentaire sur le moule et je place au congélateur minimum 6 heures voire une nuit. ودابا غادي ندوزو للتزيين اللي كيبقى اختياري. خديت اللوز وعسلته. on passe à la décoration qui reste selon vos goûts. j'ai caramélisé les amandes. حضرت الكراميل. خديت كؤوس درت ليهم واحد الشريط بورق ديال المطبخ ودرت خطوط. j'ai préparé un caramel et sur des verres j'ai mis des bandes en papier sulfurisé. je vais essayer de faire une petite décoration. ودابا غادي ندوزو للغلاصاج. عندي الزبده pour le glaçage.
le beurre, الشوكولات, le chocolat, الكريمة السائلة, la crème liquide. وضعت الكريمة على الشوكولات. Je vais faire fondre le chocolat avec la crème liquide au micro-ondes. تقدروا تسخنوا الكريمة السائلة في النار وتصبوها على الشوكولات. من بعد ما داب الشوكولات حركته مزيان، ضفت ليه الزبدة. Une fois le chocolat a fondu, je rajoute le beurre, je mélange bien. نقدروا نديروا هذه العملية فوق النار. ودابا غادي نديزو للتزيين. خديت واحد البلاطو وضعت فيه الورق ديال المطبخ والشبكة باش هذاك الشوكولات اللي كيبقى نقدر نستعملو مرة أخرى. On passe à la décoration. Dans un plateau, j'ai mis le papier sulfurisé et la grille. Comme ça, je peux récupérer le chocolat pour l'utiliser une deuxième fois. وضعت la mousse au chocolat على الشبكة وكنصب عليهم الكلاصاج ديال الشوكولات اللي دفا واحد شوية. Je verse le glaçage sur les dômes. Le chocolat doit être tiède. Mais بالنسبة للكلاصاج كتصبو مرة واحدة، يعني ما تتعاودوش المرة الثانية باش يبقى المنظر ديالهم زوين. وغير بشويه غادي ناخذ الديسير ديالي وغادي نوضعو على اللوز اللي هرمشت. Je dépose les dômes délicatement sur les amandes caramélisées hachées. Vous pouvez faire simple et utiliser les amandes effilées grillées ou bien la noix de coco. تقدروا ديروا طريقه اسهل وتزينوا من الجناب باللوز إفيلي محمر او لا بجوز الهند ونوضعوهم في الثلاجه لحين التقديم. Je place au frais jusqu'au moment de servir. كيتقدموا يعني موس ماشي كلاص. وبالنسبه للكراميل ما تنوضعوش على الديسير ديالنا حتى كنبغوا نقدموا، لان هذاك التزيين ديال الكراميل غادي يذوب. Pour la déco de caramel, il faut la poser à la dernière minute. Un grand coup de cœur pour cette recette que j'avais hâte de partager avec vous. Le mariage des trois saveurs est vraiment délicieux et très doux, très léger. Avec très peu d'ingrédients, on peut préparer un dessert aussi bon que beau, et surtout la période des fêtes. مكونات قليلة وبسيطة حضرت تحلية مميزة وصراحة كنت متشوقة ومتحمسة نتشاركها معكم. المزيج ديال اللوز مع السل والشوكولات والحشوة عطاوها واحد اللذة رائعة، والشكل ديالها كما كتشوفوا زوين بزاف. نتمنى الوصفة ديال اليوم تجربوها لان فعلا كتستحق التجربة، ولا جربتوها ما تنساوش تردوا عليا الخبر. On se donne rendez-vous mercredi prochain ان شاء الله pour une nouvelle recette. نتلاقاو ان شاء الله نهار الاربعاء مع وصفة جديدة. دمتم في رعاية الله والسلام عليكم.